اوہو، اے جیہڑی گڑبڑ وی جیہڑی ہونی پئی سی نا، او صحیح گڑبڑ ہونی سی۔ اے تاں واقعی ٹائر پنچر ہوئی گیا۔ ٹائر پنچر ہوئی گیا۔ ٹائر پنچر ہوئی گیا۔ ہاں ہاں۔ اگے آنا سا۔ کتھے دکان؟ کڈیا ڈھگی چوں، ہن اس اندر جلیا شاپ وچ، اسی چیک کرسی، اسی مسئلہ کیا ہے۔ اے نکے لوڑی کندا ہے پنچر۔ بڑا جلدی لایا اساں پنچر۔ اچھن دیو اس ویلے۔ جیک وی تساں تکو، بڑا بہترین سسٹم ہے، اس طرح جلدی گڈی اپر ہوئی جانی ہے۔ او ٹائر ہن کھڑی رہے، اپر اسی چاساں سیٹنگ کری تے صحیح برابر رکھی تے پھر اس نے اپر پیچ لاسن ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ایمان کے ساتھ دوستو، پھر میں تہاڈی خدمت وچ حاضر ہاں اک نئی ویڈیو کے اندر۔ اج دیہاڑا ہے جمعہ مبارک، سب سے پہلے ساریاں کی جمعہ مبارک ہوئے، اس تو بعد اے بارشاں مبارک ہون۔ جیہڑے لوکاں اس بارشاں نہیں ہوئی رہیاں، تکو اللہ تعالیٰ اپنی رحمت نازل فرمائی ہے، اپنے بندیاں کی ناامید نہیں کیتا۔ اس تو بعد کیاں کہ رزق اس زمین سو حاصل ہونا ہے کہ زمین کی چاہیے ہونی ہے بارش، تے بارش وی اللہ تعالیٰ برسائی ہے اور رزق نا وی بندوبست اللہ تعالیٰ ہن کری اوڑیا ہے۔ بارشاں جیہڑیاں ہوئیاں ہی نا، میں آخنا ہن انہاں کی تریے تک کوئی ہور بارش نی ضرورت کونی ہے، اتنی بارش ہوئی گئی۔ اگے جا دو دیہاڑے ہور ہوسی ہے، تاں فل انجوائے کرو۔ تے سردی شردی چ اگ سیکو گھر بہی تے آرام نال۔ اساں وی ہن گھر ہی موجود ہاں، تریا چوتھا دیہاڑا ہے، کوئی اگے پچھے نہ جائی سکے۔ تے اساں وی ہن گھر ہی بہی تے ولاگ بنانے پے ہاں۔ تساں علاقے تکو، تے تساں علاقہ وی دھندلا ہی نظر آئی رہیا ہوسی، کیونکہ اس ویلے بارش لگی ہوئی ہے، موسم صاف نہیں ہے کہ موسم اسے ویلے صاف ہونا جسے دھپ نکلنی ہے۔ چھتری گھنی تے میں آئی گیا باہر، جلساں ہن جمعہ پڑھساں، کیونکہ جمعے نا ٹائم ہونا پیا ہے، تے بارش وی لگی ہوئی ہے، کیونکہ موٹر سائیکل نہیں سی جانا، پھر پیدل جانا پیسی ہے۔ مین روڈ ہے سیاکھ نی، تے اس پر موجود ہاں۔ بارش وی جا لگی ہوئی ہے۔ اچھا، زور تکو پانی کسا جائی رہیا، بڑی تیزی نال جائی رہیا، کیونکہ بارش جیہڑی لگی ہوئی ہے، بڑی تیز لگی ہوئی ہے۔ سارے علاقے نا پانی کٹھا ہوئی تے اتھے اچھنا، اس پلی چوں نکلنا ہے، اس پلی چ ہوئی تے پھر سدھا نالے وچ لگا جانا۔ بڑے زوراں نی بارش لگی ہوئی ہے، بڑی تلکن ہے، اللہ ہی ہے پہنچی جاتا ہے، کیونکہ سلپ بڑا ہونا پیا ہے، چکڑ ہوئی گیا، کیونکہ اتنی نمی ہوئی گئی ہے اس جگہ پر، تے جگہ صحیح پولی پلنگ ہوئی گئی، تے پیر رکھنے نی ہن جگہ کونی، کہ لوڑنے پینی ہے کہ بٹا لبھے، اس بٹے پیر رکھی تے پھر اگے جلنا۔ بارشاں نے پانی چ وی نہانے نا اپنا وی مزہ آیا۔ آہا ہا، پتہ لگنا صحیح برف پئی ہوئی ہے اتھے۔ بارشاں نے پانی نہائی تے دسو نا اک واری۔ گڈی گھنی تے میں آئی گیا، راستے وچ اس ویلے موجود ہاں۔ میں جائی رہیا خادم آباد بازار، کیاں کہ گھنیاں سن گھرے نیاں چیزاں، تے کیاں کہ بارش ہونی پئی ہے تے گھرے نیاں چیزاں نی زیادہ ضرورت پینی ہے۔ حلوا شلوا کھاساں، کوئی پکوڑے شکوڑے کھاساں، کوئی سموسے شموسے کھاساں، تے اوہ چیزاں گھننے سا جلی رہے ہاں کہ اج کافی موسم ٹھنڈا ہے، تے پکوڑے کھانے نا دل کرنا، کوئی ویسن شیسن گھنساں، کوئی آلو گھنساں بازاروں، تے ادھر جائی رہے ہاں۔ تے راستے وچ اس ویلے موجود ہاں۔ اگے تساں اگر تکو، تے تساں کی نظر آئی رہی ہوسی ہے ساڑی روڈ وی، پانی کھلتا ہے، کیونکہ بارش کافی ہوئی ہے، تے روڈاں پر پانی کھلی گیا۔ اوئے، گڈی کیا ہویا؟ ٹائر تاں نہیں پنچر ہوئی گیا؟ ماڑے حالے لگنا ٹائر وی پنچر ہوئی گیا، گڑبڑ ہوئی گئی۔ اوہو، اے جیہڑی گڑبڑ وی جیہڑی ہونی پئی سی نا، او صحیح گڑبڑ ہونی سی۔ اے تاں واقعی ٹائر پنچر ہوئی گیا۔ تے ہن اس نا کیا کرساں، موسم وی خراب ہے، اس ویلے دکاناں وی پتہ نہیں کھلیاں ہوسن یا نہیں کھلیاں ہونیاں۔ جی ماڑے دوستو، ٹائر چینج کیتا ہے، اس نی جا لائی ہے سٹپنی، تے ہن جلساں اگے کوئی تکنے شاپ ٹائر پنچر آلی، تے اتھوں جائی تے پنچر لوانے آں۔ ٹائر پنچر ہوئی گیا۔ ٹائر پنچر ہوئی گیا۔ ہاں ہاں۔ اگے آنا سا، کتھے دکان؟ ولید جانی ٹائر پنچر شاپ پر۔ اتھا پنچر لانے، کڈیا ڈھگی چوں، ہن اس اندر جلیا شاپ وچ، اسی چیک کرسی ہے، اسی مسئلہ کیا ہے۔ ہوا بھری رہیا، ہوا پہلے فل کرسی ہے، کیونکہ تائیں پتہ لگنا ہے پنچر ہے یا نہیں، کہ ہوا اسی بھرسو تے، کیونکہ ہوا پھر لیک ہوسی ہے، پھر جے اس نا پتہ لگسی ہے۔ رہیا ٹائر ہے کہ پانیاں نے اندر چیک کرسی ہے، پنچر ہے یا نہیں ہے۔ اے نکے لوڑی کندا ہے پنچر۔ پانی بہی رہیا اوپر، کیونکہ پتہ ہوا اتھوں تو ساں اوپر پانی جائی رہیا کہ اتھا پنچر ہے یا۔ کل ٹھوکی رہیا نکا سوراخ وچ، تاکہ پتہ لگی جائے پنچر اس جگہ ہے۔ اس نے اندروں کل کڈی رہے، تے پھر اس نے پنچر لاسن ہے۔ تے کیہڑا پنچر لاسو؟ سوئے والا۔ سوئے والا؟ تے پکا پنچر کون لانے ہو؟ پکا ہی لائی۔ پکا وی لانے ہو؟ اگر بندہ آخے تے پکا وی لائی اوڑنے ہو، نہیں تے دوا وی لائی اوڑنے ہو۔ جی۔ تے اس نا کیا سسٹم ہے کہ اتھے سوئے دا کیاں لانے ہو؟ تے پکا کیاں نہیں لایا تساں؟ پکا کیاں نہیں لایا تساں اتھے؟ اے مڈل وچ ہے۔ مڈل وچ ہے تے تساں سوئے دا لانے ہو، تے جے سائیڈ پر ہوئے تے پھر تساں کیا کرنے ہو؟ پکا لانے۔ پکا وی لائی اوڑنے ہو۔ صحیح۔ اج کل پکا تساں ختم ہی کری اوڑیا ہے، کچا ہی لانے ہو موٹر سائیکلاں شائیکلاں کی، کیا وجہ؟ ٹیوباں ماڑیاں ہونیاں۔ ٹیوباں ماڑیاں ہونیاں۔ ہاں نکیا، تو کیا ناں آ؟ امداد اللہ۔ امداد اللہ۔ کتنا ٹائم ہوئی گیا تھی اتھے کم کرنے؟ 4 مہینے۔ 4 مہینے۔ کتنا کم سیکھی گئے؟ ادھا سیکھی گیا۔ ٹرالیاں ٹائر کھولی کنے؟ جی۔ پکی گل ہے؟ جی۔ میں چیک کرنا ہے اج، ٹائر تو کھولی کنے، کون کھولی کنے۔ تے کم کیسا جائی رہیا؟ کم اچھا جائی رہیا ماشاءاللہ، صحیح چلنا رہیا، کم ہویا نہ ہویا، اساں خوش رہنے آں تے چنگا ہے تے کم ہوئی جانا۔ تے اج استاد کونی ہے اتھے؟ ہیں، اچھنے نا۔ تے اج تساں موقع دتا ہے، اج تساں لاؤ۔ جی، اج اساں لانے ٹرالی نے تے گڈیاں نے، موٹر سائیکلاں نے۔ صحیح، عوام خوش ہوئی تے جانی ہے نا؟ جی، خوش ہوئی تے جانے، جیڑا اچھنا ہے تو خوش ہوئی تے جانا۔ روئی تے نہیں نا جانا، اک واری پینچر لایا، دوئی واری اچھے ہی نا۔ نہ، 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 روئی تے کوئی نہیں جانا، اک واری جانا، جدوں پینچر ہونا ساڑے کول ہی اچھنا۔ پینچر تساں کیسی کیسی لانے ہو؟ سارے ٹرالے کی، جیڑا لینڈ کروزر ہوئے، ٹرالی ہوئے، موٹر سائیکل ہوئے، کار ہوئے، اے بڑے۔ کل اتھا ٹرک کھلی جاتا تو ٹرکے کی بھی لانے ہو؟ ٹرکے کی بھی لائی ہونے۔ اسی چانے کدھر ہے پھر اوپر؟ جیک چان جانا اس؟ جیک چان جانا، خالی ہونا چان جانا۔ مطلب چھوڑنے کچھ بھی نہ ہوسا؟ کچھ یار چیزاں نہ۔ دکاناں کیا کیا چیزاں رکھیاں؟ اسی کیا آخنے؟ اے موٹر ہے، ٹینکی ہے، اتھوں ہوا بننی تے ٹینکی۔ صحیح، پھر اے گیا وال، اتھا ٹائراں لانے ہوا پن۔ اسی کتنی اک ہوا جانی ہے؟ اگر اس 100 اس نے حساب وچ ہونی نا، جدوں بھراں تے بہوں ہوا ہے۔ ٹھیک ہے۔ تے اس نے حساب پر 100 ہے نا۔ جدوں بھراں تے بہوں۔ مشین جیڑی ہے بڑی ہے، فل۔ فل بڑی مشین ہے۔ تے اے کیا سسٹم ہے؟ اے کاراں نے، کار نہیں ہونے، لائٹ رم، چنگے رم ہونے۔ ہاں۔ او رم اس نے پر رکھنے جدوں اے نہیں۔ ٹھیک۔ اے چیک کرنے آں، پھر اے بٹن دبانا، اے جدوں پھرنا نا، تے رم کی داغ نہیں پینا، کچھ بھی نہیں ہونا۔ اے کس نا ٹائر ہے؟ ٹرالی نا ٹائر ہے، ڈیمے پر گیا ریت کرنا تے جو سٹاک نے۔ ہاں۔ پینچر ہوئی ہے تے باہر ٹائر پینچر۔ تے ہن تساں اسی کیا چادر ماری رہے ہو، صفائی کری رہے ہو کیا؟ اے صفائی کرے تے کوئی ڈیمے تو ہے، ریت تو ہے، گندا ہویا ہوا ہے۔ اچھا، پہلے صفائی کرسو؟ صفائی کرساں نا، پھر ہوتا ہے استری پر جو پینچر ہے، او ٹو استری باہر پھر چاساں ٹرالی۔ ٹھیک۔ جی نا ٹائر ہی کھلا ہوا، ٹریکٹر والے بھائی کو پوچھنے آں، کدھر آئے ہو؟ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ کدھر آئے ہو اج؟ بھلی گئے ہو؟ بس، ٹائر جا پنچر ہوئی گیا سی ٹرالی نا، تے ٹائر لوانے آئے، پنچر لوانے آئے آں۔ کس کول آئے ہو؟ مرزے ہوراں کول، مرزے۔ کیا ناں ہے دکان والا نا؟ ولید اینڈ جانی پنچر شاپ۔ تساں پورا خادم آباد ادھروں چھوڑی تے اتھے ہی آئے ہو، کیا وجہ؟ اک تے گراں نے، صحیح۔ تے اک تے کم ٹھیک کرنے۔ ٹھیک۔ تے کم ٹھیک کرنے تے تاں ہی اچھنے موڑ موڑ۔ تے ہور سائیں کون کوئی لبھا سی؟ ہور دکان ہی کونی۔ دکان ہی کونی؟ ہاں، دکاناں ہے ہی نہیں، وہ بن ہے ہی ہونا۔ ہور موٹر سائیکلاں نی دکاناں نا۔ کم کیسا کرنے؟ کم سوہنا۔ ٹھیک ٹھاک ہے کم۔ اگے کوئی لوایا نہیں نال پنچر؟ اگے ترے چار واری آیا۔ او پنچر؟ ترے چار واری کیا، بہوں واری۔ صحیح۔ اوہ پنچر ہونا رہیا یا ہور کی ہونا رہیا؟ نہ، ہور پنچر ہے، اوہ ہے۔ کیا؟ اس نے پر استری ہے جیڑا تو کھولے پھر رکھنے تے اتھے لانے۔ یہ خالی تو سٹینڈ ہی ملنا، استری کتھے ہے اس نی؟ استری اے ہے، اے استری ہے، اتھے رکھنے تے۔ صحیح، ٹیوب پر رکھنے ہو؟ جی، ٹیوب پر رکھنے تے 2 منٹ پنچر پکی جانا۔ اپنے ڈنگے لانے سن، دسو ٹیوباں ہی ڈنگے لانے ہو، کیا وجہ؟ ٹیوباں پھٹیاں ہونے، انہیں ہی لانے ہیں۔ پھٹی جاندے انہیں ہی لانے ہو؟ جی، جی۔ تے اے وی پھٹی ہونی نا، جیڑا پنچر ہوئی جانا ہے، او سوراخ ہونا ہے۔ جی۔ مطلب جی زیادہ پھٹی جانی ہے، اسی ڈنگے لانے ہو پھر۔ جی، جی، زیادہ۔ تے اے پنچر کھلی جانا یا نہیں کھلنا؟ کھلی جانا، صحیح۔ سانے تھاں لگا ہویا پنچر کھلی جانا؟ ہاں، کھلی جانا۔ اتھوں پنچر نہیں ہونا دوبارہ؟ نہیں۔ گارنٹی دینے اس پنچرے نی؟ دینے آں۔ اج تک کنے ہوئی آں۔ اس ٹیوبا رکھی رہیا استری نے نیچے، اے ڈنگے لگے، اساں تکی سکنے آں۔ اے کیا رکھی رہے ہو؟ اے مسالہ رکھساں پنچر پر پکا۔ مسالہ اے کوئی سپیشل بنتا ہوا لبنا یا اساں آپو بنانے ہو؟ اے بنتا ہوا لبنا۔ بنتا ہوا لبنا؟ جی، جی۔ بنانے کونی ہو آپو؟ نہیں، نہیں۔ صحیح ہے، مسالہ رکھو پھر اوپر۔ اے ہتھے رکھی تے۔ صحیح۔ اپر اے۔ اے کیا چیز ہے؟ اے استری پنچر لانا ہے۔ استری ہے، پنچر لانی۔ جی۔ ایک یہ آن شان بھی کرسو؟ جی، جی، آن۔ اچھا، سیٹنگ کری تے پھر؟ جی، جی۔ سیٹنگ کرو اس پھر۔ استری آن کرو نا، پتہ لگا کہ تساں پنچر کیسا لگانا ہے۔ استری ہن آن ہوئی ہے، اتھوں ہن کی، اس نے کیا کری رہے ہو؟ سیٹنگ کری رہے ہو؟ جی، جی۔ کیا اس نے پاور نہیں؟ جی، جی۔ چلو، پاور ہوئی گئی ہے، ہن چیک کرنے ہیں۔ یہ کتنی دیر چ ہوئی جاسی ہے؟ اے 2 منٹ ہے جی۔ ہن استری پتہ لگا ہے۔ واہ، اے تیار ہوئی گیا۔ وہ ڈنگے والا ہے۔ وہ ڈنگے والا ہے؟ پکی گل ہے نا؟ جی، وہ ہن ڈنگے۔ کھلن تاں نہیں گیا؟ نہ۔ تے ہن بہو نا اس ٹائرے وچ ٹرالی نے، تے ٹرالی کی بھیجو نا ہن اتھے۔ ہن چیک کرسو۔ نہ، ٹھڈا کرساں نا تے پھلی جان، ٹھڈا۔ اچھا، اسی ٹھڈا کرو، پانی سٹو، ٹھڈا اسی کرو۔ اے ٹائر اتھا کیاں ترے رکھے تساں؟ ٹائر سیٹ رکھساں، اتھا پٹی جانے تے کوئی خراب ہو جانے، سوئے رہنے نہ پکا تے۔ ٹھیک۔ تے سیکنڈ نے چاڑی جانا تے اے صحیح۔ ٹیوباں نے، ٹرالی نے، تے اگر کوئی عوام مجبوری کسائی پئی جانی، تساں اے ٹائر اسی لائی دینا، اگر کساں پھٹی جانا۔ اتھا بڑی کھلی جگہ، جتھا مرضی تساں گڈی کھلائی رو، پنچر لوائی کنو۔ ٹرالیاں وی کھلتیاں ہویاں، گڈیاں وی کھلتیاں، پھر وی جگہ بڑی بچی ہوئی ہے اتھا۔ کیسے لانے پنچر؟ اچھے لانے ہیں۔ تساں خادم آباد بازار پورا چھوڑی تے آئے ہو اتھے، جی۔ کوئی خاص وجہ؟ کم چنگا کرنے، تھوڑا جلدی بھی ہوئی جانا۔ صحیح۔ ہاں۔ انہیں نا کوئی سسٹم جیہڑے رکھے ہو، جدید رکھے ہوئے کوئی؟ وہ جدید ہی نے۔ تے کیا ریٹ ہے؟ پنچراں نے ریٹ کیا رکھے ہو تساں؟ اساں موٹر سائیکل ہے نا، ہن 170 سی، ہن 100 کیتا تے ٹرالیاں ٹائر نے 400 تے بڑے جیڑے ٹائر نے 85 نے، اس نے 800 روپے۔ تے گڈی نا، کارا نا؟ کارا نے 200 روپے۔ جیڑی وی گڈی ہے اس نا 200 کننے ہو؟ جی۔ تے موٹر سائیکل؟ بڑا جیڑا لینڈ کروزر ہونا اس نا یہ 600۔ تے اگر ٹریکٹر نا بڑا ٹائر آئی جائے تے پھر؟ بڑا؟ ہاں، فل بڑا ٹائر جیڑا ہے۔ فل؟ ہاں۔ او وی کھولی کننے۔ کتنا کننے ہو اس نا پنچر؟ 800 اس نے کننے تے۔ تے اگلے پنچر لگی گیا کونی؟ لگی گیا۔ تیار ہوئی گیا؟ بڑا جلدی لایا اس نا پنچر۔ اچھن دیو اس ویلے۔ نکا ہن ٹائر وی کھولن گیا، اس نے پیچ شیچ کھولسی ہے، ڈھلے کرسی، پھر جیک لایا جاسی ہے، تے پھر ٹائر چینج کیتا جاسی، کیونکہ اے جیڑی لگی ہوئی ہے اس ٹپنی ہے۔ تے جیک لایا جائی رہیا گڈی کی، گڈی کی اپر چکیا جاسی ہے، تے پھر ٹائر چینج کیتا جاسی ہے۔ جیک تساں تکو بڑا بہترین سسٹم ہے، اس طرح جلدی گڈی اپر ہوئی جانی ہے۔ اے کیڑا جیک ہے؟ پہلے اچھنا ہونا سی، او نکا جیا جیک ہونا سی، بڑی مشکل نال گڈی اپر جانی سی۔ اسی کیڑا جیک آخنے؟ اے پیپ پھیرو تے آپ ہاں، پیپ پھیرنے جاؤ، گڈی آپو اپر جانی۔ جلدی گڈی چاہ۔ زیادہ زور نہیں لگنا، بندہ ذلیل نہیں ہونا ہے۔ اے دستی کم ہے۔ دستی کم ہوئی جانا۔ پیچ شیچ کھلی گئے سارے، تے ہن ٹائر لاسی ہے نکا، اس ٹپنی ہے، تے پھر ٹائر دوسرا اتھے لاسی ہے، جیڑا اس نا مین ٹائر ہے۔ ٹائر ہن کھڑی رہے، اپر اسی چاساں سیٹنگ کری تے صحیح برابر رکھی تے پھر اس نے اپر پیچ لاسن ہے۔ اے نکا چائی رہیا اپر ٹائر، اے ہن پیچ چاڑھی رہیا، اک چاڑھیا، پھر سارے ایسا ایسا چاڑھسی ہے، تے پھر اس چابی نال انہیں گھوٹی ہوسی ہے۔ ہن ٹائر شائر لگی گیا، جیک نکلی گیا۔ جی ماڑے دوستو، پنچر تے لگی گیا، ہن ہور وی کم کرساں، جیڑے کم کرنے، جنہاں کماں ماڑیاں اتھا آیا ساں، او کم کرساں ہن۔ تے یقیناً تساں کی اج نی ویڈیو پسند آئی ہوسی، تساں نی خدمت اس طرح نئی نئی ویڈیو گھنی تے حاضر ہونے ساں، تب تک دیو اجازت، فی امان اللہ۔